DJ Yo-Yo. Come back. Come back. Come back. عود الحبيب. الله، يا الاغنية لحد. كافي بعد عود. السلام عليكم. وعليكم السلام. شو اليوم وعليكم السلام؟ ماكو شر. مو معود طه، اني انيبي ضمرني. شنو؟ انيبي عفوا والله دايخ، ضميري انبني. ضميرك؟ صدق كذي في شو ولا ضميرك؟ وانت صدق ثاني يمينك ضمير. ما عندك تصل ضمير، ما عندك. الله يخليك، انا جايبك تشجعني لو تغثني. اشجعك؟ اشجعك على شنو؟ تريد علاوه؟ اشجعك شنو يعني؟ على الصيام. معقولة؟ يعني معقولة تروح من جهنم واحد وتروح؟ هاي جهنم، جحيم، هاي علاوة تروح بعد بيها ليش؟ يا معلم قم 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 قم. لك هاي والله مشكلة، هذا راح يطب للجنة وانا طب جهنم. بس تصوم ام ولا حق؟ تصوم. بسم الله يا الله، هذا شنو هذا؟ جالكسي ايفون؟ هذا غير جبن. فتح يا معود. قاعد تسحر. لا انت تشوفني يا معود، يا معود، يا معود، سعود هذا الشاي ما ادري ايش بيك. خلناك شوي ايش بيك؟ يا معود يا تاكل انت صايم لسه ما تصوم. ذبها ذبها ذبها. يعني بس لك الصوم. اي بس انا اصوم، يلا. يا معود روح. بس خل اخذها شوي. خل اخذ لحظة. لك ايش سوى؟ اخذ الايفون مالتي. هسه لو اخذ ما اخذ هذا النوكيا. لا يا الله. خلينا نشرب مي مويه على مود ما نعطش. والله طيب. ها قاعد تشرب مي؟ لا ايش تشوف؟ عصير؟ اكيد مي، خل اشرب مي. انت من عبالك قاعد تشرب مي، تشرب هواي يعني ما تعطش؟ تعطش يا احمر، تعطش. والله لو مو راح اصوم كان رديت عليك. دروح. اذا تبي جنة بحثي، صدق لو قالوا بالنخل. صوم زين واحكي عدل. دروح. خلنا ننام على مود يمر الوقت بسرعة وما احس باليوم. الله يا الله. قوم قوم، انت وجهك مال فاسقين، ليش تخربه بالصيام؟ قوم. هاي شنو هاي؟ والله مو قصدي اصوم، والله انت منو؟ انا اول مرة اشوف جني لابس عباية. الله يخليك لا تقتلني، الله يخليك لا تقتلني، الله يخليك لا تقتلني، الله يخليك لا تقتلني. الله لا يديك طه، حتى بالحلم لحقتني. بسم الله الرحمن الرحيم. واشرب مي، كان صايم نسيت والله. الله لا يعطيك دنيا واخره. يا الله يا الله يا الله يا الله، يلا ما بقى شيء، هسه الدنيا الظهر كلها 3 4 5 6 7 8 9 ساعات ويأذن. يا الله يا الله، بس كل ما يجي هذا الخبل يعني حتى بنومتي. الو يا الله. الو الو صايم شلونك؟ استغفر الله يا ربي. الحمد لله. وين حلوة؟ يخبط. غسل خبط تريد ضوي؟ مالي. صايم مالك صايم. مالي صايم مالي صايم. خلص تفضل علاوي. اذب على وجهك هسه؟ مو انت صايم صدق. استغفر الله، ايش تريد مني؟ لك عمي حرام عليك والله حرام. سم سم ان شاء الله، سم سم. تفضل علاوي، خلص وياك. كافي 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 كافي، انا صايم صايم، لا تخص الصايم. هذا المهم يتعوض علاوي، شلون تبيتي؟ استغفر الله يا ربي، خل اقوم احسن لي، خل اقوم انت مو الواحد يقعد يمك. قوم. استغفر الله يا ربي. دروح. وين ابوك وين زين؟ ما حلو يخبط، ما يشطح. هذا نايم، شلون شغله؟ لازم اسوي له شغله واخليه ما يطب الجنه، شلون يطب الجنه؟ ما يطب الجحيم، ما يصير يطب الجنه. ما اطب، لازم اسوي شغله. اطلع له الاذان اموت. ما يطب الجنه، طب للجحيم ماكو الى اللقاء. الله هلا ها يلا قوم قوم، ها قوم، هسه ما يأذن علاوي. أذن أذن علاوي علاوي. أذن يا عمر، أذن. أذن؟ إيه. قول والله. سوي. قول والله. أذن ها صيام مقبول. صحيح. يلا راح شنو معقولة؟ ما ادري بالوقت. لا أذن وأنت كنت نايم حقك. يا الله كمل اليوم كمل. اشرب بعد، اشرب بعد. الله والديك، الله والديك. الله وياك. فطرني يا فطرني فطرني. يا الله، طبعا ماكو احلى من الفطور. يا الله، اخ اخي، شنو؟ الله أكبر. لك شو بدي يأذن؟ لك شو بدي يأذن؟ حظي فطرني. لك الله لا يعطيك طه، الله لا يعطيك. يا حظي وانا فرحان، فرحان انا فرحان. استغفر الله يا ربي. ها شلونك؟ اقول لك طه، اليوم انا صايم، ارجوك لا تحكي وياي، ما اريد احكي لك كلمه واحده. انا امس صايم علاوي، اليوم ابتديت وصمت. انت شنو؟ صمت. انت صايم اليوم؟ ايه الحمد لله صايم. انا اخذت منك درس، قلت خلاص اصوم يعني، بس طبعا اصوم اول بدايه رمضان اخير نهايه رمضان. انا من سنه قبل صمت. فطرت. اني اطب للنار واخلص منك، انت تجي تطب للجنه، انا ما اطب للجنه. ها؟ انا راح اطب للنار من وراك. روح.